ካብ ስድካ ኢዶም ተጠንቀቁ ኢልካ። ስለዚ ኣቶም ፍቁራት ነዚ ቀደም እናፈለጥኩ ብስሕተቶም ስዲ ዝኸዱ ኣካይዶኦም ስዲ ዘረብኦም ስዲ ኢለ ልቆቃትዮም ኢልካ ተሳሒብኩም ብፅንዓት ከይትወድቁ እንታይ ደኣ ብፀጋ ብፍልጠትን ጎይታ የሱስ ክርስቶስ እንዳ ዕበዩ ብናይ ፀጋ ምህሮታት ዕበዩ ብፀጋ ናይ ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ ዕበዩ ናብ የሱስ ክርስቶስ እዩ ዘምፃና ዘሎ። ስለዚ ስሕተት ምሃራ ንመጨረሻ ዘመን ክመፅኦም ኢሎዎም ህዝቢ ከናዕብኦም ኢልዎም ኢስ ኦኬ ኢፍ ዩወንት ስዲኦም ዝኸዱ ኢልካ ካብዚኦም ክጥንቀቁ ኢልካ ብፀጋ ናይ የሱስ ክርስቶስ ዕበዩ ብናይ ፀጋ ምህሮ ዕበዩ ብናይ ፀጋ ዝተምህሮ ዕበዩ ዕበ ክትጋላገል ኣብ መወዳእታ ዘመን ዝልቀቕ ኣለዉ ኢልካ ሰብ ደስሕቱ ሰብ ዘጨንቑ ምልክቱ ክርአና ጭንቀት እዩ ፍርሓት እዩ ስዲ ካይዳ እዩ ስዲ ዘረባ እዩ ኣምላኻዊ ዘይኮነ ማለት እዩ መንፈሳዊ ነገር ጨኒኻ ዝስእነሉ ኣብ ፖለቲካ ዓለም ተቃዋማይን ደጋፋይን ህር ክብሎ ክፃረፍዎ ፀንሑ ኣብካ ትረኽቦ ምንም ፍልላ የለን ሸቲትካ ስእነቱ መንፈሳውነት ይብለካ ኣለኹ ኣብቲ ፀንሕብቲ ኢካ ትረኽቦ ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ ያ ካብዚኦም ክትጋላገሉ ኢልካ ምግልጋል ከድልየካ ኢልካ ብፀጋን ፍልጠትን ጎይታናን መድሓናን ክቶ ይግበሩ ዕበ ካብ ቆልዕና ክትጋላገል ቆልዕነት እዩ ኢልካ ቆልዕነት ቆልዕነት ንምንታይ ፃረፉሉ ኢልካ ህፃናት ቀዳማይ ጴጥሮስ ኣዋት ኮል ቀዳማይ ቆሮንጦስ ሰለስተ ካብ ሓደ ስጋዕ ሰለስተ ርእዮም መሰረቱ ክነግረኩም ማሕበር ቆሮንጦስ ተፃሕፈሉ ምክንያት ቆልዕኦም እታ ማሕበር ቆልዓያ ህፃናት እዮም ብዕድመ ኖኖኖ ህፃንን ዓብ እንደብለካ መንፈሳዊ ነገር ዕድመ ኣይኮነን ትፍለጥ ኢኻ ሲግናል ኣሎ ዘረባኻን ኣካይዳኻን ኣተሓሳስባኻን ኣናብራኻን ህፃን ዲ ዓብዪ የብለካ ትፍለጥ ኢኻ ኣብ መንፈሳዊ ነገር ብዕድመ ኣይኮነን ዓብ ብዕድመ ኣይኮነን ንእሽት 40 ዓመት ወሲድካ ማሙሽ ብጥጦ ትኸይድ ትኸውን ኢኻ ጥጦ ሰለስተ ሰሙን ገይሮም ከም በዓል ሰሎቄ ከዓ ዳ ዓብዪ ይኮኑ ይኽእሉ እዮም ትዕግስትኹም ፍቕርኩም እምነትኩም ኮይ እንትኮይኑ ዓበይቲኦም እያ ትዕግስቲ ኣለዎም ላቭ ኣለዎም ኣንታ ላቭ ከኸስእን የለን ፍቕሪ ቆልዓ ምዃን ትፈልጡ ማሕበር ቆሮንጦስ ቆልዑ እዮም። ስለዚ ኣብ ቀዳማይ ምዕራፍ ምፍልለይ ኣለኩም ኢልዎም ኣነ ናይ ጴጥሮስ ኣይምን ኣነ ናይ ኬፋ ኣነ ናይርሕና ስባ ናይ ክርስቶስ ናይ ጳውሎስ ናይ ኣጵሎስ ኢኹም ትብሉ ኢሎም ቀዳማይ ምዕራፍ ካልኣይ ምዕራፍ ናይ መንፈስ ቅዱስ ነገር ደይርድኦም ኣብ ማእከልኩም ኣለው ኢልዎም ስጋውያን ኢልዎም ሳልሳይ ምዕራፍ ህፃናት ኣለው ኢልዎም ራብዓይ ምዕራፍ ከመገልገል ትቕፀርና ንዓና ኢልዎም ሓሙሻይ ምዕራፍ ሰይቶ ብኡ ዝእቶም ማእከልኩም ኣለው ኢልዎም ሻልሻይ ምዕራፍ ናብ ቤት ፍርዲ ንምንታይ ትኸዱ ኢልዎም ሻዋዒ ምዕራፍ ናይ መርዓ ሕቶ መሊስሎም ሻሙናይ ምዕራፍ ንጣዖታት ተሰውአ ይብላዕ ይብላዕን መሊስሎም ታሻዒ ምዕራፍ ንምሉእ ግዜ ገልገልቲ ንዓና እውን ገንዘብ ደገፍ የድየና ነይሩ ኢልዎም ዓስራይ ምዕራፍ ካብ ጣዖታት ተሰውአ ምብላዕ ከመይ ምዃኑ ይገልፀሎም መሊስ የብርሆ ኣብታ ሻሙ ናይ ጠቐሳ 11 ምዕራፍ ብዛዕባ ቅዱስ ቁርባን ብጌጋ ምብላዕ ከምዘይግባእ ብዘይ ፍልጠት ምብላዕ ከምዘይግባእ ይዛረቦም 12 ምዕራፍ ብዛዕባ 9 ህያባት ይዛረቦም 13 ምዕራፍ ብፍቕሪ ከገልግሉ ይዛረቦም 14 ምዕራፍ ብዛዕባ ቋንቋ ምፅላይ ትርጉሙን ጥቕሙን ኣጠቃቅሙኡን ነግሮም 15 ምዕራፍ ብዛዕባ ትንሳኤ ምዉታን ይዛረቦም 16 ምዕራፍ ደውበሉ ፅንዑ ኢሉ ሰላምታ ጌይሩ ዓፅወሎም ሰላምታ ጌይሩ ዓፅወሎም ቅዱሳን ሉክ ደልያ ደሎ ካብዘን ኩለን 16 ምዕራፍ መፅሓፍ ቆሮንጦስ ክትመሃሮ ይኹም ባይብል ስኩል ሳልሳይ ምዕራፍ ጥራይ ክነግረኩም ቀዳማይ ቆሮንጦስ ሳልሳይ ምዕራፍ ካብ ሓደ ስጋዕ ሰለስተ ኢሎም ህፃናት ኢሎም ከምቶም ዓለማውያንኹም ፃረፉ ኢልዎም ትስድዱ ትፃረፉ ተናሽው ናብራኹም ስ ከምቶም ናይ ዓለማውያን ኢልዎ ስለዚ ስኹም ብጎይታ ዲኹም እወ ግን ከ ማሙሽ ህፃናት ደይምስ ቆልዑ ከይንዛረብ ድመረፅና ንሕና ናብኮ መንፈሳውያን ህፃናት ከይንዛረብ ኢናስቂልና ንክንደይ ቆልዓ ትምልስ ማሙሽ ኣሎ ህፃናት ንቆልዓይ ትምልሰሉን ኢኻ ለበልካ ኣይኮነን ክንወርድ ኣይንደሊና ንሕና ኖሞር ህዝብናን ሃገርና ንሓስብ ደልና ኢና ንሕና ኔሽን እወ ኖሞር ትፈ ከለግለ ሰባት ዋይ ደይ ምልስ ከምዚ ዶ ገይሮሞ ፀዊዕ ሞ ንዕቀት ኣይኮነን ኣይንወርድኒና ለካ ኣለኹ ኣይንወርድና ንሕና ዋይ ደይ ምልስ መድር እምበር ከወዳእካ እየ ያው እግዚኣብሔር ከወዳእካ እየ ከወዳእካ እየ ምልሰልካ ዓቕልኻ ሲ ከወዳእካ እየ ምልሰልካ ኒያ ኣፈይተ ከፊተ ከባርኸካ ጥራይ ንኽእል በፂሕያ ደለኹ ሰ እታ ለበል ታናተይሲ ሰ ኣተፍቅደለን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ዕበዩ ኢሉ ዕበዩ
يسوع زي ما تقول لجزي حسوت مهران مودة أتا زمن كل عليو أميلو خمين الجلا جل كابزي أميلو عبايو عبايو أي سمعني حسوت مهران الك كتتعال لي خا كم دب هالنجار يلا كتعب خلا خا بنا يتسأجت مرتي لك رأيي بس أجان في التأتن نقول تيس كرسوس دع عبايو دع دع تاي مالتي دع تيلو أي كم زد أجمري أي بس دع أخي دع مالت قال إسعيت وساسخ دع مالت دون لوي تعبي نيو نجوك يتب لك افيسون 4 10 3 رايو نيو نجوك يتب دوات اكخ نغرك افيسون 4 10 3 او ماي لورد جيسس يا كلاتنا ناب حبرت امنت ناب فلطت ود املاح ناب اخول سب اي ناب لك ملات بصحنا كريستوس كريستوس كسا عند بصح نتم قدسا نتغبر اغلوت نمهنا صغا كريستوس ملاعات ما أنتوا خون لنسو قلي أتم هوارات قلي أم نبيات قلي أم وانقلي وانقلي أم قصة مهاران خون هابة هابة بلا كارلو زي أبير دا لوا طيب بلا كارلو تحن أقل قلتي حاو كستهيبو تايت لا يدلني بابلون أوي أوي ما زي أزي أبير تجاقي له وزي أبير تجاقي له ودي نيزا بالناس وقت الصوم عمني ركاك زي أبير زي أتصفى خلاه وي سخا تايتل تايت سران شو عتنا قل عمت أقل قيلة مس إكاسي كندي أقل قلت دفلت سب بتقع أملاخ كندي ديت أعرفه دفلت كندي زنود دفلت سي هجيك أعرف الكاتب بقى أنا تتسبب خمو كبار أخترع كاتب بين نيرك مدن زيزل له خلنا عم تاجل قلبت صرفت له قال دن زازل للنجيرة كسحت له نو نو واي أبوم برخو أجخم برب نتصرف مال سنبر نو واي يقنع عمبر بسان ده رح يجي ده رح الجبل أته ده رح الجبل thank you 4 إفيسون نحنا نابتي كابت بمت بار سبن نفحص حتى زخون تنقل زمت تنقل يتمرتي لك تنقل إني تمرتيه ناي تمرت خل نفاس نيو نجو إن دفع إن خذك كل عم أنت خين خون بفقر الحق إن داس عبنا نابت رأس سخنا كريستوس نعبه دهر حجي كابتي بمت بار سبن نفحص حتى زخون تنقل زمت ناي تمرت خل نفاس نيو نجو إن دفع إن خذك كل عم ما أنت خين خون تايل لنا عن توي كي تغب كوبي لك يا يا تايل لك أشعو ناب تمر تخول لنفاسني ونجو كي ندفع لك بفقري نحق عندها سعبنا وحق يكون نحرا توتس حق مزرابا يكون نحرا توتس كوم دور إخما لهم حقو حق تنحدة نقلاتي أتعفو حق تزاربنا كوم يتقمنا كوم دينا إزبل حق حوتس حق حق يكون نسب دهنس تايدا نتحكس كم يجر كات زارب كايو كم بباي بفقري نحق عند سعبنا نتحكس بمن تاي تزارب كايو بفقري في خات زارب كايو ولا استندري خات الله تقول تاي خات هو حقي كنا نتحكس بمن تاي مثلا بمن تاي حلف كاياي بمن تاي حلف كاياي نعاب زس كتفهم تالي كتفهم تالي طعم مجو فتو كتفولة فاك شو رأي فتو شرم تالي طعم شرم تالي نعي يد لك هذا الله طعم شرو ببعد لا موقع حاف غير كات انت خال ليسي انت يا اخو انا شرو طعم دو سويت مبرت ايتا غير كامتي خايو ببعد لا غير كامتي خايو دك فو يا اخو لك تحقي سي حقي كون انت وانا سبك من لسد لي خايو خما نسب بقول لهم كون محبر كون سبيت كون سب اي بين تزاريب كايا خمي غير كات تزاريب كايا كمي غير كاوتي خايا رايو Oh my Lord Jesus, لو معلتي. I don't know. بفقر نحق عند سعبنا. بفقر ديات حلف دلات عملخت. أملاخ كمان سي. يا أي سخاسة باخي. بزوح نقر زل لك أم مقدفو. أملاخ كمان نتنشو عطا محبرات. كم يقروا لهم يرو. نام حبر إفيسون. نام حبر تياترا. نام حبر إرقامون. نام حبر واتيكور لودوكيا. نام حبر أمتولي. كزارون كله سميرنا. طيب لهم يرو. إزن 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 رخي بالكانيري. انتاي؟ فقرخا ريخ. تعجزتها ها صنعاتك اذا نغير تصخيبلك اذا نغير زي اغن قدفا تدي كون نغير زلك واجي زي ابير صادق اتا زرارو رايو زي ابير صادق
زي أبير تادق ها قدي كوي رخي بالله أوي نعقدف زي أملاخ يكونن أملاخ كميول شو عت محبرات رأيون أنا رخي بالكالو حسوت مرت رخي بالله ما أوصي تايلو شاف نتحسوت مرت سمير زاروانير إذا بيل تبهل نتعوتات كبلعو نابولي كده عندها ملسات نقل قلت خصح تودقهم كميل زاريو بناء ده إذن زين تبقى لك إذن زين تبقى لك إذن زين تبقى لك صحت تمرت كله تحتي أبتحتسي نا إيزابيل تمرت له صحتت أوه إلي ما تأتي ده هين زي أتبقى رخي بالك زي أتبقى تلاتك زي أجر رخي بالك جي جي خب زي أتنسح أكرر ربك زي أبي رأي أي ودى أملخ نكوع سباي كونه نكوع سوترا نكوع بقالي نزاربكم كونه قدسان لو مشيت زخب لكم إذا لكم لو مشت بفقري نتحقق اسم تاجرك بفقر دسني خيالي مش سبع عين سبيتي يقال خيبك الله أوه أنا قد قرر من نسي ها أنا قم بلا ها شو ترى خيبك قبرك يا جيجا تفلي دها أي قبر كون صاح حاجة جينيا تقول لك أنت خد قبرك إذا لا شفتي ولا يخون تقدر أتورق صاح حاجة جينيا أنت هاي تقبر نعبيلك خمس لذي أمور دقت الزمن أمور دقت الزمن كرسوس هوز ما تقولوا جزية كان حلو وزلنا هيوتكم كي تقف تعناهم كي تقف نبراهم بيتكم كي تقف خمس حتى تمرتهم تحلو تحلو لك خمس حتى تمرت ما تشرش الزمن سلزنا خمس حتى تمرت تحلو حتى تمرت متين فوتهم كل موسينا صوني لكم من تمرت لي تحاز بينه ملك تاس حتى تمرت دبل تحلو قلك تحلو خوا كم يقدر نحته نتحك إن قال أملاخ بفقر صعب لك سواء كريستوس يسوس هو كريستوس يسوس تذكر كم تشرش هذا من أنتي كون نخلص الحيد اللي تمرعوي بسيلنا نمرعة هيدا لا بسيلة عابية مع باي مارت مبصال مالتي فلتقت مبصال بقال أم لا خمسال هو بسلة دلوا كايدا بسلة دلوا وزارة ربا بقى ينو كتزارب كل خاسي سبات أتو يلوس بسلت ينبوب سبات ينبوبنا كل عدب دابينا فلتيهم سبات ينبوبنا ينبوبنا أم سبات كل عدب دابي هيوتنا يكون قبلك إذا قال سب كل عدب دابي يزيب المسح كل زاي هيوتنا كل عدت كنا لا أنت خم يكون الدبلة أنا سي في بن أجل قالت أملاخ مخانس ورقة حفلة إيه هراي ني ورقة حفلة تقبلهم ما نخستها من تيميتوس كان نقرأ تسمع حبر تقبل ويلهم تقبلهم أنا جنسي بلال من مخانس ورقة هاي لينين إيه السخم محبر قرنطوس انا اللي مسريتكم انتم محبر كل عاد دبداب بهم انا هواري مخانيس دبداب بيسخمي خمي دبل هاجي نزياتا لو ما ذكروا قدم احنا قول عاد دبداب بهم كون زقبانا كل نغبر بحقي هو يتقال كترقوم كله هو يتقال كله بحقي قول عاد دبداب بنا ناكزي ابير بيتسف لو مشيت لكم الله كاف حتى تمرت تحلو حنت تراك لكم لو ما عاد كم يغير فوت دبل كاب تصدا وصل كريستوس تسقيلو ميتو تسيو قابز تسرحن تجبرن حدا قابز تلع على خوش تقوم دول النجار تيزار بملو نراكم أنا أبيوتكم تقطع إذا مصاركم قلت عنوة تسام أراء رتر فرحات مغرفو زت نكود أملا كمان كترفكم خالي كم يكترفن خالد هيوتكم زر برقم ستولع تسام سقراطكم نعلم دم الله سنتايدي كن كتل سلزهنا مسانا جنحو بهواري عن الشم تداليو زلك يا فيديو تار بعقو متانك متأكو نزاقي حسندو وإذا دول توقو نصف حق على تقف التفنس التداليو كبرون منستري سكول @gmail.com بمصحف نايمز جبا حبريتك ترغبو وي أبتحت زولولي بمتقام تمرت مصحف قدوس كتمز جبا كم اتخلو عند حبرنا كم اون بهواري عن الشم تداليو مصحف تنسي جتاتن نمركب بزعب سكرين زولو تليفون قطري يرخبونا إذا نايت أجا أجل كلود نبزحات متانك بتصه الجامكون بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا أب كبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زول تليفون لخبنا نسخاتكم بروحاتي هو عمل لكم سهل لنكوي جنكتكم انت أخوين ده مارتا بوزحش إن الله اختبه هيلا السود جبر الله ديكون أصلاً السات جبر تطيبه نعوت جبر له أقول قلوت نعوت بو هيوت نعوت تخفله واقع إذا تعيش تصبنيرة
مريم رأي له أي رسيف ديت بلخ مريم كفيلتي تو ودأي نجري ما تخلو دست بلني شعات أربعة تصحفه ومزمر شعات أربعة يا مزمر شعات أربعة مسلين نجرين وديك أتا أنا بزي يسوس كعب الدليل له يا أجزي أبيهري هو مس يا مسلين نجرين وديك أبي يمان أبو تأمتك مسلين نجرين وديك كي ودي تأمت ودى أملاخ الله سنوف غير كي ودى أملاخ برتعو وش تقوم كويد دخوم غير كي ودى أملاخ صراح دي ودى كتلك أولو تقوي الله كتو سخولو تقوي الله قدف قدف كتو سخولو تقوي سباهاي كتو سخولو تقوي ممهر كتو سخولو تزمر زماراي تملس ودي تعدا خفيل وي اي تدقفو اي تحقزو انا عدنا مثلا كوي املا حقزني دي بالعين تخاكو اتخا نو مور نو مور تمسجني قنقاي كوين لاي تمسجني قنقاي تمسجني قنقاي تمسجني قنقاي تمسجني قنقاي يس تمسجني قنقاي تسخلو كل سب ازي مزمر تي تشعت اربعته ابناتو فيسبوك ديل التفاسب كان بحجة ابزي اتني هيا وزي ابي رخبار خوي اتلو تفو فلوتسكي املاخ يصلو تو يسمع قال لكم بوست غبرو ولا سب دري او مالتي تي اتي يو نو ولا تعلم او سب متي دري اسي صلو تو يسمع اتا املاخ حلوني اوي ابا خاي متصني خال انا بعلخ عندي حلوه ددليك ندا خدبر يوم متصنا باخا نبع على خاند حلوة سرعة كم زيادة أبغى زوجة نتقل لندسوس عفتنا تكون بوسترز تودي إلي كقرم الله معلوم يعني مسألة النجارين وديك كم تسألو نبع تعرف كون نان اتنايا نودو نجار نام تاخد سبعة وانجيل كسبكم كله استم وانجيل كسبكم بجهم ما عاد هلا نقول كم يسوق وانجيل كابت حدا سبعة ديك بلوهم ها شجرة قدو فخت بلو زمط قدو فخت بلو ما عاد كنت عاجز أكل حول لكم أنتي تفرر رح يوم قدف قدف أرى وانجلي وانجلي تسبخ عملت أجاك زي أبيك سبخ لآخر نيزبل سأجا سبخ وع ها ثم تحقق كل سرعة يوم مزمر عسران كل تنواتي كل ما توس عسران كتن أربعة كل نجار تودي نعمة بنوام أنتي توديو كل نجار تودي لكم تسوى عوام أو عوام هذا قنا ما أكل شعوه تعد ما كله شعوه تمتيم كتودي مسواه له حنكسات تمتيم عورات تمتيم صامات تمتيم كوف مسواه له حدا نجزار سخدان تخديني متيم رأيت عبيته نماني زارون دلوا باي زوي نتم فرسوا يعني زارون دلوا زيا نتم نات ناتصد كلا تنادبلو نتم نات نا كلا تلا تنازبلو كدان كاتصد كي نعوام يزارون دلوا سمعني بدم بسمعني نات نخلت نات ناتصد كي نات نا كيد على الناس ولوه كريستوس يكون صوبك هو توم تراي سامك تراي مسلا مسيل الله دارتاي لهم دحر سيلهم قدم سي مرعى غير نيرو حدا مرعى ويلو سمعني اتي غاشا مجمريا نتم كبرى تصوعو اسرائيلويان كو ادلهم دول نعاخوم يصوعكم مجمريا ماتيوس اسران كلتن نعاخوم يصوعكم مجم اذا ايلك ودي حرينا بستاك نحل فينا بليز ماتيوس اسران كلتن رؤيه كلهم ترى إخالي كنا بلنا دحرية صلوات كتصلي دلي يا أبير سمس كنا يخون أنا يسوس ترى إخالي كلهم ما تيوس إسران كلتان دمنا يسوس ترى إخالي كفو ده حدا إيش يسوس ملسي كم بحدش بمسلا خمزلونا قروم من قست سماي نود مرعز قبر نقوس تمثل نتوم نام مرعة تعدم وخطو عبارات الأخي منا قنا خم مصابي مرعة غير تقوي عوام لهم نتم فرسان نعاخم يعدموكم كلهم دل ما جمرة أبص إلهم نبيات اللي خطو عوكم نعجزي أبي سبات اللي خطو عوكم طيبا نعالي خطو عوكم تقوي اسم ملياتكم ما يبلهم دل سمعنا حج
اوكي يسوس ملسا خم بحدش مسلا خم زي النجار من قصة سماي نود مرعى زجبر نجست مس نتوم نمر أتعدم عدماتهم كسوع باروت الأخ جناخه ممتع أبيه أم بيلهم من منزلوا ما العجر أيوة نتوم فرسوا أنا أقول له بلعلي thank you سلزي نع أنا الجر من ناي فرسوا أنا تبى بيزاروا بمو فرسوا أنا صادق أيام توم كلته بيت أمنتني أيهود هو شو ده سلب يوم دونه خمسة كزارب كله هو مشي له دكارمكوي نعم صلى الله مسكده واتا بس زيادة أنا تنهي بزعبا ويلي بزعبا أنا بايزارني بس أنا احتراي تدلي ويلن كم زعل استوى فلا حد جزي كبير ساليم مهورا سدمول هذا عم مهورا سدمول حجي زرو أمول أنت حزواني لما سبكا أوي قرص أبلم رأي ومسحاتي أوي تمولو باكج يوم تلكاني ويا بزي أمي ما يزاربني نعو خاكي دوسكي كاتسب كاتاتوس من كباو تولي لما أنت يا تلو من كباو تلو كابير سالم تلا أخو مسمته كزار مسمع أوس أوي هم خو مسيا خو تلا أخي من كم سب أجير تزار بيلين لما حجي سب فايلهم دليل مرقت كم زي أيلو نبيت مقدس تتعريرو قبل الحق مسيا تلاعيلو نكأسر تعرفو مخلوط خصوه أم دليل ويب حقي أيهود ويب حق روما خصوه أم دليل السوق أنت يقول الله كم أجر التزاربة يلين يروح كم أجر التزاربة حجي نزي أمك أتى يقول ما الله ولا تعلق أس عسرت حمش شجري أم ونزمة حق قدس أملاك أربعة لنا قلنا ترجمه زت أف أود دحواتي تف أكم الله خم ديخو نعلم تملسكم حق اللهم ديخو أملاك قبلكم أنت لق أس عسرت حمش زعطف أود يكون الزارب زعبايم زعبا خان الزارب مستهم حتى أن بلي عمس لزبلوه نتم دكم مزامل كم اللي سلو تزاربو نا أدم زرقيو السم كمان يوم السم كأب جبرم بخلوتهم بتعارم كنت أدقين هذول تعب سواي تعب ودي أنا خلو جير الكا أنا خلو مسخاني ري دي بارخاني نافر سواي مثالي جيرنا بارخنا زولو إذا أكيد جبارز بارخ ناتي ناتكم من الكتيب أو ماي لور نبزكم كمل لسكم سكي نبزكم كمل لسكم مزح نبلس لزلنا كوي إلو مشعو مسأب يوم ميلو حش قريمو مص بقى ده حركة تصلو كم بحدش دمى ها نتم عدمات إنه ما أدي أدالهو سبب حتى أسوارين حريدة كل تدالي لهم نمر أنا عن عمابلوهم إلو قالوا تبارك الله نتايلو كل تدالي الله سمعوه كل تدالي لكم توعوه كل تدالي لكم توعوه نتايلكم توعوه الله مسكي نقرني نتايلكم توعوه مزلكم نتايل على ما وين ندي خاص سبك خلخا نبها خاص سبك خلخا نحوها خصوب كوخ اللخا انت لك قال حوخت اتي خان دابلك وك تفرح اتا نعم لا خيت فرحن نعم لا خيت فرح وي لخا دابلك تصوع وانجل ديكون نزي طعم بسرا ديكو طعم زينا ديكون قال حو زينا طعمت زينا كطف استعمت زينا كل تدليل لي خاطر بركه تدليل فوز تدليل زي بعبي انا ناك زي ابي هو تدال كانو فقر املاخ تدال نعاويلكم بسرات زماني بول وانجلا جلجله بزح حسباتنا غويتا مصيمو از ما غدز املاخ از مهرن كن بعصفي زالا تعدو مالتي واو املاخ دغمل ناسكي بسرات انديو ناي مسقل سراح انديو مش حق موسي من غار موسي دير تزارو مدغا موسي دا امش نعوم نعاخا خطفا كان دحيش مشير أنا عهد ما تفاك مجمرة حقوقهم من ديزل الشيء ديس خاص دلنا خاب محلات أمن الأخير بارت الأخير نساتهم قنا شلل يلهم قال يوم ناب قراتهم قال يوم ناب عدهم كدو ناب نقدهم كدو شعرت إنه جست قلت عايش فرو اللي يخنو تم قتلت فكتم ما تاتن ما تكو سيدك إن بمسولو مش عارش هذا سيد قدوسان لهم الزارة بالله كاسحتة مرتي تحلو لما قد حدا تأجاي سبكني كلهم رأيوا إبراهيم عسر سلستة نقرأكم عن طريق رأيوا عسر سكبراهيم عسر سلستة شعته توم بقيركم تحزوه خن زارة بينا مالتي توم التحزا قال سبات حقو سنيو التحزا قال سبات كا بروخاتي لبخهم بتنخل نتم زخودو لازم يتقمم ليتك ما قدنه انتاي
ناي حق موسى سبكات عن تمرتات الدكا ببلعي بمستى يخاد صدق زبل بلع زي كونس بتسقى كرسوس تسقى له ما يتسي تهود تسقى مني كرسوس بكرسوس تسقى على بخم بنا كرسوس تمرت تسقى ها تطبق إما ببوزح زعينته بقاشة تمرت أي صحته تقاشة تمرت تاي ناي حق موسى دملسك سيزي انتي ناخن قبر دلنا كرسوس أو زي ما تقول جزء كاب صحته تمرت خنحله صحته تمرت متاين فلتو كن رأينا حنتجن كرسوس تسقى له ما يتسيه تجبره نجت دي زارب مهرون أستمهرون تمت تمرت كابغانتي سيد أناوي على ما هو تمرت الأول رأينا على ما هو تمرت معري بس هاي ما هو تمرت معري نيو بابلوني نيو بابلون ودأ أملاخ دي كبرلو ولا منفس قدس كمنفس قدس زي مهان تفلطوه منفس قدس زي ما تسألو علامة حدة نودي يسوس كرسوس كخبري لك نمتا يما تخبرو نمنفس قدس نمتا يبلي بيان لخبرو نودأ أملاخ كخورو في ودك كالي بربز يبل ودأ أملاخ سبخي ماتي ودأ أملاخ الزارب زع ودأ أملاخ أوج ماتي زي أيضا خود قدام هاي قرنطو سوري حدا عسران سلستن هاليلويا نحنا قنا نتنا أيود معن كافي نهزاب عشنا الزخونة تسأل خريستوس نسبخ لنا نسبخ لنا من نسبخ لنا كريستوس يسبخ لنا نيب أولوس ميستر عوتو كريستوس يسبخ سبات يكون نسبخ بولي كدان يكون نسبخ حق موسى يكون ندردرالك قبان كاخد صعر كفلت يكون نسعر سبات هير إيه كان تاير رأيك كان نسبخ كل خلو معلتي نايب مسكالة رأيك كان الله إذا جني لك أنا سبق لها تمسك على الجسوم لكم ملك، الجسوم لكم. قبل لا تخ كم سؤال دقت معين خبر يخ ما جويتها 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 تقولي نبركم. أتمنى علي لكم ملوا. سبقت علي لك. ناس سبقت أم متخا. ناس بترسانة أم متخا. ناس فسرت كات أم متخا. ناس هيوت كات أم متخا بكا. حواتي زهيوتنا نرأي. زهيوتنا نرأي حواتي. ورئي عند متى. زهيوتي دام. كاب إيك سبزت مش سخاتو لدلقة ديت فلت خام من نجار خانة زاوية هو تيدا أنا عندي أنا كده فلت أنا رأسي أنا سن هو تي لفت عبد جبر كتل علا نخاب دخامي متى كايد بع بيت خرسياس تل عل هو ترني متى كده له ملا أخت دام عصاب زلو سما عندي دلو سوم دا تخطر يلو هو نعكس يا بير بيت سب كريستوس السبخ كريستوس النجر زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبود اللي أمونين سحات صالوت كتسالي دللي اتولو إذا أنزو لوغ ألدد دحري دقمنا وكرم أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالو ألقا غسمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم زهب كاني حج لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترة كويني بسم يسوس آمين.